الحمد لله وكفى، ثم الصلاة والسلام على نبيه المصطفى وعلى آله وصحبه وسلم أجمعين. ولا ليال خطبة دينا ما أنت إن شاء الله سعن رجيني هنا قيب طوري عربي وحكم إذا كفانتين أما أذو ذا فانتين وحنضارني موضوع معلمهم بهم وذني ومجلس اللي رادو المسلم الذي يريده الإسلام معنى هذا هو يقف المسلم كا إسلام كو الروا وقف نوعية سيدا هذا ضد بدن أي أنه ليهين أي أرقمان أما أي أشقيستان أما وح أبرتان أما بسنس أقلان أما أقور سدان أما سياسة أقلان أما نلاش الله أي تهي dad badan oo muslimiinta kamid ah sida hadda ay yihiin sida islaamku u rabay ma aha marka waxaan u dooranay inaan dhahno muslimka ilaahay tabaaraka wa ta'ala uu rabo ee raaliga ka yahay waa mid noocay ah maalmar ma kamid ah amir almu'miniin umar ibn khattab radiyallahu anhu magaalada madiina ayuu joogay ama uu fadhiyay guri guriyaha kamid ah waxaan la joogay koox ka mid ah saxaabada nabiga sallallahu alayhi wa sallam wa ridwanullahi alayhim ajma'in umar saxaabadii la joogtay buu su'aal weydiiyay wuxuu ku yiri bal waxaan rabaa inaad ii sheegtaan waxa aad jeclaan lahaydeen inaad noqotaan sida caadiga ah macalinku ardaygiisu weydiiyaa maxaad rabtaa inaad noqoto fiyuujarka hooyadu ilmaheedii weydiisaa ama aabuhu maxaad doonaysaa inaad noqoto adigana waa lagu weydiinayaa maxaad rabtaa inaad noqoto seed rabtaa inaad u noolaato cumar su-aashaasu saxaabada weydiiyey isagoo imtixaamaya kadibna nin saxaabada ka mid ah hadlo wuxuu ku yidhi waxaan ku rayn lahaa gurigan aynu fadhino oo dahab uu ka buuxo ama luuqadda hadda maanta inagu xilligan joogna ah gurigan aynu fadhino oo lacag ah oo dollar uu ka buuxo yaan ku rayn lahaa maxaad ku samayn lahayd waan sadaqaysan lahaa sadaqadu say muhiim u tahay ilaahay dartiina waan u bixin lahaa oo meelaha jihaadku uu ka jiro xaqa ah waan ku bixin lahaa sida reer falastiin oo kale tusaale ahaan waan ku bixin lahaa su-aal cumar su-aashii buu sii wadaa wuxuu weydiiyey weli waxaan rabaa qof kaloo hadla bal waxaad sheegtaan waxaad ku rayn lahaydeen inaad noqotaan ninkala hadlay su-aashii su-aal jawaaban ka fogeyn buu bixiyey wuxuu yidhi waxaan ku rayn lahaa aniguna inaan gurigan oo buuxa heli lahaa oo lacag miidhana kadibna aan sadaqaysto cumar radiyallahu canhu wuxuu yidhi aniguna aan idiin sheego waxaan ku rayn lahaa anigu waxaan ku rayn lahaa buu yidhi rijaalan mila abi cubaydata wa mucaad ibnu jabalin wa saalim mawla abi xudayfata fa astaciinu bihim calaa kalimati iclaai illahi calaa iclaai kalimati illahi tabaaraka wa tacaala anigu waxaan ku rayn lahaa inaan rag heli lahaa sababtoo ah raggu ayagaa lacagta sameeya bini aadamku ayagaa lacagta sameeya ayagaa horumarka keena ayagaa aqoonta la yimaada ayagaa adduunyada dhisa ayagaa aakharada dadka ugu yeedha marka intaanan lacag ka bilaabin raggii lacagta samayn lahaa raggii aakhariya adduunba dhisi lahaa ee ummadda hogaamin lahaa raggaas oo sida abi cubaydo kaleeto ah iyo mucaad ibnu jabal iyo saalim mawla abi xudayfa raggaasaan ku rayn lahaa anigu inaan dhalo ama aan sameeyo oon soo saaro oo dadka aan waxbarayo een tarbiyeynaya ay noqdaan raggaasna waxaan ku samayn lahaa ama aan u adeegsan lahaa ilaahay tabaaraka wa tacaala diintiisa inay ka shaqeeyaan baan u adeegsan lahaa saas uu leeyahay cumar ibn khattaab radiyallahu anhu waxaa markiis weydiin mudan adigu maxaad ka fikirtaa anigu maxaan ka fikiraa sidee baad u nooshahay ilmaha aad rabto inaad soo saarto haddaad macalin tahay ama aad soo saarto haddaad aabba tahay ama aad soo saarto haddaad hooyo tahay ama aan soo saarno haddaan community iyo bulsho nahay qof noocee amaan rabno inaan soo saarno oo islaamka wuxuu qaban karaa miyaan iska noollahay oo haddaan rabno waan iska dhalalaa innaguna waan iska noollahay oo waan iska soconnaa mase islaamka in aan wax ku soo biirinaan u noollahay haddaad walaalayaal fiiriso raggan dhammaantood uu tiriyey cumar ibn khattaab ee uu ku rayn lahaa in ayagoo kale uu
أي ضدكم نقضان نك أوهر وأبو عبيدة عامر المجراح سيدا هنا من دونتا وأنك النبي صلى الله عليه وسلم وكهض لي أويري أصدقكم نبي صلى الله عليه وسلم صحابة النبي قوتيني النبي صلى الله عليه وسلم أويري أرأف أمتي بأمتي أبي بكر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي وأفرضهم زيد ولكل أمة أمين وأمين هذه الأمة أبو عبيدة بن الجراح رجع النبي صلى الله عليه وسلم وكان لا يؤيري انتو صوى دقاتو حيري أمة ضيدة ورجع معناها تمنيني عمر المخطاب أيها وكلا إن أيد أمة النغضان أمة ضيدة قفك أقول حارس بضان وأبو بكر صديق بوري النبي صلى الله عليه وسلم أمة أقول حارس تاو كول ولا وصدقاتو كبحية نارتو كبد بادية أو إلهي حقي سؤويرا أبو بكر بأغن حارس بذنبه وأشدهم في دين الله عمر إلهي الدين تيسننك أغوات أضاق يكون دقن الدين تسيدة يتهي أرى عيادتك سيدة يتهي أمره حتى النبي قويري صلى الله عليه وسلم ودها دو مرا شيطانك ودك لو مرا وطيع مرانهين ننك الدين تحقيد أغوات أضاقنا وعمر المخطاب للنبي صلى الله عليه وسلم وأصدقهم حياء عثمان النبي صلى الله عليه وسلم ننك أوحش وضغنا وعثمان بن عفان رضي الله عنه وأقضاهم علي ننك مركي قرصور إي محكمة اعتماده ومدى ما أنت أتانبع أنها إي عدالة وضد سكول عانو إلا كالبحية أي أباهدان ننك عن هذا الكبربرين برتانك كل فنية إي هبرو وخلدنتي هل كامر لها ينا قرصور كأي محكمة يقانا النبي صلى الله عليه وسلم حيري وعلي بن أبي طالب رضي الله عنه وأفرضهم زيد ننك علمي قرد حلك أوي قانا أما سيكالا هدانو لقنا حساباتك أوي قانا نوال ببروفشنال كسيبا لوشيغيا نبي حيري صلى الله عليه وسلم وزيد ابن ثابت كسان أبو سيوة صلى الله عليه وسلم حيري وأعلم أمتي بالحلال والحرام معاذ بن جبل أمت دايدا ننك فقه أوي قانا نقونيسا حرام تأي حلاشة نينك كلي يقانا ومعاذ بن جبل بن نبو عليه الصلاة والسلام قسم حيري ألا وإن لكل أمة أمين وأمين هذه الأمة أبي عبيدة الجراح ومضوى البوحة إلى هذا هنين لا آميني لغوكر سوهي هاي وركيس إي قول كيسي وقرال كيسي واللغاتو وحقو هاي الله ويمادو نينك أسينا وحيري نبو صلى الله عليه وسلم وأبي عبيدة ابن الجراح بيري فمن الخطاب رضي الله عنه رجعوا تمنين أيوه ورجع نوعا رجعوا إسلام كوبهين هي ولا ليال ورجع نوعا دي ما تعرف والله منه مركب عمر ويدي يا محاكو إلى هذاي يا قف محد تمنين له إذا يكون شو أبي أساسا تمنين لهين أسوي حوير يا روح تمنين لها إن عن هلا الرج سيد الرج نوع خليته رجعوا شيء وحكم ذا سالم مولى أبي حذيفة طلو سالم نمحوها سالم محوها وحكو تري أفرنن ونبغو صلى الله عليه وسلم وتلمامي إن قرآن كالاقرات وحكو نبغو صلى الله عليه وسلم وحان إذين دردار ميا قرآن كإنات كقادتان أفرنن قرآن كقادتان أفرتان إنو حكم ذها عبد الله بن مسعود سالم وهذا إنو صامري أبي بن كعب هي معاذ بن جبل رضي الله عنه أفرتان أن القرآن كقاطع النبي يريه يسالمنا كتري أو عمر بن الخطاب رضي الله عنه رب ودارته ما كم ذا نك الأورنجري خالد موليد بوحى دجال الله دري حلقي أبو بكر الصديق رضي الله عنه مال حيرة اللي يراه ذو العراق تعالى كدمنا خالد دجال كواكوة كاضي لأن فرين بصاقر أبو بكر كسرعته أوليها أمير المؤمنين وحرب أين ذيك أنت رج زيادة أهم الدير على هو يعاوية هو يقرب يستوى أبو بكر هل نبو أدري وحوري نكاسنا وحوها قعقع ابن عمر التيمي ابن عمر التيمي بأدري وحنا كويلي لا يهزم جيش فيه مثله هل نبو أدري وحصرعتنا يا إن رج لاك كن نين لا صادره بقول نين لا صادره هل ويل بس ودري وحنا كويلي عيدا وكتشي رقعقع خالد ولا متش من كراه
وسي وضايا وحولي قعقع عد كيسة مهضوه هذا الكلية باوحولك ما كن بوري قد لا غنى رج الإسلام هو بهي هاي رج معها على شوضة يشهوة ضد كفكرة وأنا هنا أقول تصدق أن الله هنا سنة سيد الإسلام كوربي رج الإسلام هو بهي هاي مسلمين تلا ربا وأنا كفكرة يا آخره إلى كعب سنة يا ونلشي صورنا كسلة سنة هاي إلى هيرالي جلنتيس إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين عمر بن الخطاب رضي الله عنه ما علم المهكم إذا أسقنا سيدو كلا وحود دري نكي لورنجري عمر بن عاص وحود دري مصر حلي قد قال له السعودية لأن عمر بن عاص فرين بصود دري عمر بن الخطاب بسعطة وكله هي أمير المؤمنين وحان ربائنا إيصال درتو رق يقرب استاغا عيدن كوا إيوير يهي عدو قونا وأود بني يهي عمر بن الخطاب رضي الله عنه وحود دري أفرنين وحونا كويري أفرتانين نين والبوه كميدا وحوه لغما كنين بويري أفرتانين أودري وحايا هايين زبير بن عوام مقداد بن الأسود عبادة بن صامد مسلمة بن مخلد أفرتانين بودري وحونا كويري نينكي لو نجري عمر بن عاصو عمر بن خطابة دريا حانقوص ودري أفرنين أو نينكي وحوه لغما كنين سيكال هادان ودريا وحانقوص ودري أفر كن أو نمبا كوسا دري أيها أنا كوكب استعجاه ولا لي الرجال ماذا ما هدا الرجال ماذا وإيمان يالك عبسي الرجال ماذا وإن أود أقول هذا هي إن أدو حباطل كأديد كرتوا حقنا عتقادن كرتوا الرجال ماذا وإن النفط هذا كنترولي كرتوا مركي حرام أي كلام ما أكتوا شيكاغو أدستوا أود إن الله هذا هي جيهم كأن العقب بحصه مرغيه وأود إن الله هذا هي ولا جاي بعرف ما ذهني له بهي هاي لكن الله أكتسبه كماها تعرف حد دليله رب تبارك وتعالى صدق منافقين تكهلي وحيري وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل سيحة عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله أن يؤفكون حلوي لي حداد أركتهم منافقين تا أود بليهن وحوك بذيهن مرقية ووينهن البسكود وفي عينه كعصا أربعان رك خطر هذا أركتها لكن خشب مسندة وجيد قرية أمرن أو جده لجساري خاصة هي جدها هي كمريهن ولي بفلين ما ذو حلوي لي يحسبون كل سيحة عليهم قيل أول بوي أنا وحوك ملاين يعني إن أيجا أي كسرتهم. مسلم عربا أنه ومسلم أود له أصحاب النبي صلى الله عليه وسلم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا الله تبارك وتعالى ويري. سيدي إيمانك صحابة وكل هذيل الذين كهلوا ويهانونين أما الله كهلا ويهانونين. مسلم كما تأذونك كنا لوح الغطرية أما الغطر الماما. برسنتي جهان أذونك إني كيين بقول كي بشان يلا باتن. إنك استوينا وإن ترسنن الله ينوتري. waxaan lagu qiyaasaa inay dhanyihiin 2 milyan oo qof inay dhanyihiin muslimiinta adduunka ku nool laakiin waa la soconaa tabartoodu siday tahay sababtuna waxa weeye sidaan inagu nahay bay wadayeen hadii dib la isku laabto 24 ki saaci la soo dhaafay salaadadu siday ahayd adkaartadu siday ahayd subaxii ma tukatay adaa tukatay seedu tukatay iyo xageebad ku tukatay iyo ilaahay tabaaraka wa ta'aala ma ku xidhan tahay iyo noloshaadu siday tahay hadii dib isku laabato حكوا صباحا سقار بدن الله إنك أنا جمدا إني مريهين سأدرت أبو النبي صلى الله عليه وسلم تتداعى عليكم الأمم كما تتداعى الأكلة على قصعتها أم لها أيسكوك يرن دونا والله إذن عون دونا أو والله إذن لين دونا سدا رجل راشين كم ركع عون يانا يسكو يرن وكلا الله إذن عون والله إذن بابين دونا صحابة روح النبي ويدين صلى الله عليه وسلم أم قلة نحن يوم إذن يا رسول الله مالك ميان يرهاي أو سيدابا نلول لينيا نبقو صلى الله عليه وسلم وحيري بل إنكم كثيرون ميوت بدنتهين أدبذ بدنتهين لكنكم غثاء كغثاء السيل لكن إيمان مريهدين وصخباتهين غثاء وحالي لهذا داد كالروب كمركو دو أبورك قشن كفول فولاء عدد بل إلى هذا إيمان مريهدين إلهي كمحن ندين
عبادتينا ما توصنا، معاملتينا ما توصنا، جناحسينا ما توصنا، جوركينا ما توصنا، سياستينا ما توصنا، ضد مدام بيتين واي معنا. ما كم إذا نيجي لورجل عبد الله بن مسعود رضي الله عنه وردومنا أدب وردومنا ولا قدر وردومنا مرضي بكفي دنتي صحابة دنتي فيريين لويه يصير وردومنا بيكو قصلين نبغون صلى الله عليه وسلم حولي موحد كو قصليسان نكلي إلى هذا عبد الله بن مسعود بربا واحد كو قصليسان عبد الله بن مسعود لويه يصير وردومني ضاد كو قصليسان ميا والله ما كنا عارنا ياي إلهي أكتيسة ويكب عرسيهم بورت أحد محايا لعبد الله المسعود إيمان بوليه النبي أيو راعي صلى الله عليه وسلم قرآن كأيون حفظنا وحونا كتري أفرتينين قرآن كقاتل إيري هذا رمنا نلاش عن قصو قلنا هي إنا كبحنا أدقو أو شخصية إيو قويس كاقي إيو فاميلي كاقي إيو برشدين إيو مسلمين تا إنا مانتين هذا نقبعنا هي إنا سيدا كبحنا إلهي تبارك وتعالى بوحو له إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم إلهي داد وحبك ما بدلو إلا أو أيوه يسبدلان مركان إنه يستوسينو أو خلادات كينا أنسحنو مركاسو الله تبارك وتعالى إنو نحرسنا يا أفول بو إنك إنك مدوا أنو كفكرة مسلم كي إلهي أوربي صدو كن نغن لها وإنو كشقيا بساجدك وإنو هوي كن نغضا بساجدك وإنو سنغن المال ما لنت جمع ذا كليا أتمادو ماشاء الله ما مولين لغا حكمه يتكدو شو مسكح ذا ضوي كحر انطاية تشعش هاي مروا البعض كفكر تويني مساج كنوطا وحسح إلي بي وافجي وحن قدن نفطي ذي الشغل بك هذين لا صلى الله وسلم على من أمرتم بصلاة وسلام بقولي إن الله ملائكة يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين ربنا إننا سمعنا مولادي ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وأذل الشرك والمشركين ودمر أعداء دين يا رب العالمين وآخر دعوانا الحمد لله رب العالمين وأقم الصلاة.